کتاب یگانه مشفق است که بزرگان ملت تاجیک آن را فروغ صبحی دانایی نامیدند. آن سرچشمه دانش و مخزن فرهنگی ملی بوده. کلیدی در گنج سخن است. با مطالعه کتاب انسان میتواند تاریخ ملت خود را بیاموزد. به افتخار سزاوار پیشواز گرفتن جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان و تلقین نمودن کتابخانه میان قشرهای گوناگون جامعه، سال روان از جانب پیشوای ملت، اساسگزار صلح و وحدت ملی، پرزیدنت کشور امامعلی رحمان آزمون جمهوریوی فروغ صبحی دانایی اعلان گردیده بود. من فکر میکنم که سالهای آینده هم شاید این چیز ادامه پیدا کند و اینهایی که امروز در این سبقت فرض کردیم اگر موقعهای معین، جایهای معینی رو گرفتن نمیتوانند، میتوانند این ذخیرهشون رو در سالهای آینده باز تکمیل کنند، استفاده کنند. ولی در مجموع بسیار باعث خوشنودی و خوشحالی است که مردم در ناحیه ها، در مضافات ها با این برنامه خیلی جذب شدند و از آن خیلی با رغبت استقبال کردند و آینده خوبی خواهد داشت. آزمون از 4 دور عبارت بوده، عین حال دور سوم آن در تمام گوشه و کنار کشورمان جنبست گردید. در برابر دیگر منطقه ها اشتراکچیان ناحیه های تابع مرکز نیز هنر و مهارت خود را پیشکش داوران نمودند. انیقترش سنه 27 نوامبر در شهر حصار دور منطقوی برای ناحیه های ورزاب، شهر نو، حصار، رودکی و ترسونزاده جنبست گردید. شماره اشتراکچیان 32 نفر بوده، از میان آنها 12 نفرشون به دور جنبستی راه یافتند. امروز با یک تیاری آمدم، میخواهم که در آزمون اشتراک نمایم، ملکه، مهارت و دانش خود را صیقل دهم. من از روی نامیناسیای ادیبان کلاسیک اشتراک نمودم. زیاده از 100 غزل، 120 رباعی، 100 مصرع قصیده و زیاده از 300 مصرع داستان و همچنین در برابر این به خواندن اثرهای بدیعی نیز خیلی شوق و رغبت زیاد دارم و زیاده از 300 کتاب‌های بدیعی را نیز مطالعه نمودم. برای دریافت غالبیت در 4 نامیناسیا و اینچنین شاه جایزه برگزار می شود. سراول بیایید برآمد اشتراکچیان را از روی نامیناسیای یکم از یاد کردن و خواندن آثار ادیبان کلاسیکی تاجیک تماشا میکنیم. مرحمت. در نامیناسیای یکم یعنی خواندن و ازبر نمودن آثار ادیبان کلاسیک از 5 ناحیه 8 نفر به دور سوم راه یافتند. از میان آنها عبدالغیور سلامов سزاوار جای سوم، فرهناز جلیلova سزاوار جای دوم و فرخنده ناظمova سزاوار جای یکم گردیدند. ما را به تو سیرست که کس مرهمی آن نیست، گر سر برود سیری تو با کس نکشاید. همین مرهم چی معنی دارد اینجا؟ عموما مرهم خودش چی معنی دارد؟ یعنی که لایق بودن به معنی که مثلا ما رو به تو سیرست که کس مرهمی آن نیست، شاید اینجا به معنی همون خودی به همون چیز لایق بودن نیست ifade میکنند. محرم آن نیست، محرم آن نیست، محرم آن نیست، یعنی کسی با آن آشنایی ندارد. مرهم چیزی دیگر است. مرهم برای دوا است، معالجه می شود. بله. این مرهم است. ما برای چی روی کلمه ها زیاد سوال اصرار میکنیم؟ چون که اصلی همه این چیز معنای کلمه ها است. اینا رو باید دانیم. در مجموع چند مصرع از قصیده های از یاد کردگی شما؟ در مجموع قصیده های از یاد کرده من 100 مصرع رو تشکیل میده. از استاد رودکی خوانم. جهان همیشه چو چشم است گرد گردان است، همیشه تا بود آیینش گرد گردان بود. همان که درمان باشد به جای درد شود، و باز درد همان کز نخست درمان بود. کهن کند به زمان همان کجا نو بود، و نو کند به زمان همان که خلقان بود. دوستان ارجمند، حکمان محترم، اگر اجازت فرمایید نخست از شعر آدم و شعرا ابو عبدالله رودکی آغاز کنم، زیرا این محفل فروغ را به شعر آدم و شعرا تصور کرده نمیتوانم. هر باد که از سوی بخارا به من آید،
با بوی گل و مشک و نسیمی سمن آید. بر هر زن و هر مرد کجا بروزد آن باد، گویی مگر آن باد همه از خوتن آید. نی ز خوتن باد چنین خوش نوزد هیچ، کان باد همه از بری معشوق من آید. ای ترک کمر بسته چنانم ز فراقت، گویند قبای تو مرا پیرهن آید. هر شب نگرانم به یمن تا تو برایی، زیرا که سهیلی و سهیل از یمن آید. کوشم که بپوشم صنما نامی تو از خلق، تا نامی تو کم در دهنی انجمن آید. با هر کی سخن گویم اگر خواهم و گر نی، اول سخنم نامی تو اندر دهن آید. تشکر. دلا تا کی همه جوی منی رو، چی داری دوست هرزه دشمنی رو. چرا جوی وفا از بی وفای، چی کوبی بیهوده سرداهنی رو. ایا سوسن بنا گوشی که داری، برشکی خیشتن هر سوسنی رو. دلی من ارزنی عشقی تو کوه، چی سایه زیری کوه ارزنی رو. بیا اینک نگاه کن رودکی را، اگر به جان روان خواهی تنی را. шумораи иштирокчиён дар номинатсияи дуюм низ кам набуд. боиси хушнудист ки дар ин номинатсия дар баробари хонандагону донишҷӯён намояндагони дигар қишрҳои ҷомеа низ хеле фаъол буданд. масалан шаҳноза сафарова соҳибхоназан асту дар хона бо тарбияи фарзандон машғул мебошад. дар вақтҳои холигӣ бошад кӯдаконро гирди худ ҷамъ намуда якҷо китоб мехонад. вай дар ин озмун сазовори ҷои дуюм гашт. маро ҷустӣ вале пайдо накардӣ, ба бозор омадӣ савдо накардӣ. шунидӣ қиссаи ғарқидагонро, гузоре бар лаби дарьё накардӣ. муддати 14 сол мешавад ки ман китоб мехонам. ҷои сеюмро дар номинатсияи дуюм нигораи наврӯз ишғол кард. ҷои аввал бошад насиби сокини шаҳри турсунзода ҳотам рабиев гашт. қитъаҳоро сайр кардам дар ҳавову дар замин, сайр кардам бо баду неки ҷаҳон гаштам қарин. неку бад доранд бо ҳам ҷанг ҷанги беамон, шуд яқинам ҷанги онҳо нест ҷанги охирин. шеър аз устод турсунзода буд. сулҳу амният ҳама вақт барои инсоният зарур аст. озмуни фуруғи субҳи доноӣ ин орзуи деринаи дили ман буд. орзу мекардам ки ҳамин хел озмунҳо доир гардад ва хушбахтона имсол доир гардид ва тамоми наврасону ҷавонон ба ин озмун омодагии ҳаматарафа дида истоданд. зеро китоб бо арзиштарин ва роҳатбахштарин манбаъ барои дониш аст. аз устодон муъмин қаноат, лоиқ, бозор собир чиҳоро хондед ва чиҳоро аз ёд кардед? аз устод муъмин қаноат тамоми достоношона хондам ва як қисмати достоная медонам ва аз шеърҳои устод лоиқу бозор собир низ медонам. агар иҷозат бошад ман як порча аз достони мавҷҳои днепро бароятон қироат кунам. марҳамат. ба дида нақши рӯи ту, ба гӯш гуфтугӯи ту, ҳанӯз аз димоғи ман нарафтааст бӯи ту. ба ҷои дур меравад дилам ҳамеша сӯи ту, шудам калону омадам кунун ба ҷустуҷӯи ту. иштирокчиёни номинатсияи сеюм хондан ва аз худ намудани адабиёти бачагона низ хеле фаъол буданд. ҳар яке мехост бо дониши худ ҳакамонро мутаҳайир намуда сазовори ҷои аввал гардад. ман зиёда аз 115 китоб хондам. ман дар номинатсияи сеюм хондан ва аз ёд кардани адабиёти бачагонаи тоҷик
میباشم. من باور نداشتم که به این دور را میبم، ولی من کوشش کردم و به دوری سیوم را خط یافتم. تصمیم گرفتیم که به خواندن قصه و حکایه ها سر کنیم. اولین حکایه خوانده من دوستی ناشکستنی می باشد. مؤلفش محبت یوسف. قهرمانای اساسی حکایه کش، ساشا و سگ آنها خیبر می باشد. دویم قصه خوانده من علی کشوای می باشد که مادرش یلنا کشوای درباره قهرمانی های پسرش نقل میکند. ولی آزمون است و از میان اشتراکچیان تنها به 3 نفر میسر گشت که سزاوار جای نمونوی گشته به دور نهایی راه یابند. این هم باشد امیر حمزه عبداللهیف جای اول، نعمت خدایدادов جای دوم و مسلمه خان تاشeva برنده جای سوم. قصه با بیماربینی رفتن مرد کر. اگر اجازت باشد نقل کنم. مرحمت. مردی کره بود. روزی او میفهمد که همسایه‌اش بیماری سخت شده است و میخواهد که به دیداربینی او رود. وقتی که او در راه میرفت فکر میکرد که وقتی که من از همسایه‌ام میپرسم چی حال داری، او میگوید که خوب هستم و باز از او میپرسم چی خورده بودی، او البته نام یگان خوراک را نامبر میکند و من میگم که آشد بود و بعدا میپرسم که از طبیبان کی به نزد آمده بود، او حتما نام یگان دکتر را به زبان میگیرد و من هم میگم که قدم او شایسته است، تو زودتر به آن راه میروی. رفته گفتم به دکتر ناتابم ای امک جان، گه دیلم میکند درد، گه سر و گاه دندان. باور بکن امک جان ندارم عضو درد، شاید از این ناتابی است تنی لاغر رنگ زرد. دکتر گفتا دردی تو دردی غم آورنده است، لیکن درمان پذیر است، داروی آن خنده است. اصلا نکن فراموش به خنده گر شوی یار، دیگر به درد و عذاب نمی شوی گرفتار. چون دوای دردم را از دکتر شنیدم من، سوسته گفته با ذوق بر گپ او خندیدم. در نزد او در کوچه ها خندیدم، نزد آچم خندیدم، با بچه ها خندیدم. از خنده بسیار دردم پراکنده شد، تمام جسم و جانم سلامت از خنده شد. خواهید اگر که باشید مانند من سلامت، از خنده رو نتابید در مهنت و فراغت. امینجان شکوهی یکون چه اجاد میدونید؟ امینجان شکوهی از کتاب برگ‌های طلایی شعر سلام مادر. با نام تو این کلام مادر، بر شیر تو احترام مادر، هر ساعت و صبح و شام مادر، از جان و دلم سلام مادر. تو رنج کشیده روز و شبها. آب از کجا می آید خونده اید؟ آب از کجا می آید؟ قهرمان هاش کی؟ مطالعه ادبیات جهان شوق‌انگیز بوده ما را با تاریخ و فرهنگ ملت‌های دیگر آشنا می‌سازد. این است که یکی از نامیناسی‌های این آزمون انیخترش نامیناسیای 4 خواندن و از خود نمودن ادبیات جهان میباشد. همگی 118 کتاب خواندم که 39 تاش از ادبیات جهان، 47 تاش از ادبیات معاصر و 32 تاش از کلاسیک. از روی این نامیناسیا نیز از ناحیه‌های تابع مرکز 8 نفر اشتراک نموده، 3 نفر به دور 4 را خط گرفتند. سایرام فایز و جای سوم، انی سعیدов جای دوم و شاهبگیم ملکشویeva سزاوار جای اول گشتند. شاهبگیم شما گفتید که از دانته مسحکه الهی خوندید. این چند قسمت هست همین اثر؟ مسحکه الهی دانته علیگری از 3 قسمت عبارت است. قسمت های دوزخ، اعراف و بهشت. همین در همین سیر روحانیش دانته در بهشت کیا رو میبیند؟ در بهشت دانته علیگری شاه اگامیمنون رو میبیند، شاه سالومون رو میبیند، مادر عیسی مریم رو میبیند، دوست داشته خود بیاتریچه رو میبیند. از ادب فرهنگی ما فارس تاجیک باشد ابن رشد و که ابن سینا رو میبیند. سلامت باش.
ҳамин тариқ аз миёни 32 нафар иштирокчиён танҳо 12 нафарашон барои иштирок дар даври навбатӣ роҳ ёфтанд. ин озмун бозанда надорад. касе ки ба бохт рӯбарӯ шавад ба мағлубият надорад. ҳама барандаанд. ва бузургтарин ҷоиза, бузургтарин бурд ҳамон китобҳое ҳаст ки дар мағзу хотиру дили шумо боқӣ мемонад, мехонед. фуруғи коинот аз офтоб аст, фуруғи одамият аз китоб аст. ва ин як ҷанба, як унсури одамият дар вуҷуди мо ҳамеша боқӣ мемонад. чӣ барандагон ва чӣ онҳое ки бо муваффақият иштирок карданд, ин ганҷро солҳо ҳамроҳи худ доранд. воқеан имрӯз дар ин толори хеле зебо мо шоҳиди он гардидем ки беҳтарин китобхонаҳо аз шаҳрҳои ҳисору турсунзода ва ноҳияҳои рӯдакиву шаҳри нави варзоб ширкат варзиданд. албатта натиҷаи озмун ҳамеша барандагон ғолибони озмунро муайян мекунад. лекин ман як чизро барои шумоён махсусан қайд карданӣ ҳастам ва устоди азиз рустам ваҳобзода низ дар ин ҷо гуфта гузаштанд. дар ин ҷо нафаре нест ки вай бохта бошад. ҳама бурд мекунанд. он китобҳое ки шумо хондед вай дар хотироти шумо ҳама вақт боқӣ мемонад. ва он китобҳое ки шумо хондед, он достону романҳое ки шеъру рӯбоиҳое ки шумо азбар кардед барои рушди маънавии шумо албатта таъсири хеле калон мерасонад ва аллакай расонид. иштирокчиёни озмунро дар пеш муборизаи боз ҳам шадидтари дониш интизор аст. мо ба ҳамаи онҳо барор мехоҳем. шумо бошад тамошобинони азиз бо шабакаи Баҳористон бимонед ва аз натиҷаи даври ниҳоии озмун бехабар намонед.